ڀائو وارن کي چئي اهو نه نالو کڻ اهو نالو نه کڻان تان مون کي گولي هڻو جڏهن گهر به منهنجو ڊٺو نياڻي به منهنجي وئي سترهن ماڻهو به منهنجا ٻڌا هنن مان حقي جوابدارن مان نه سليم مان ٻڌائي اندر آ نه صدام اندر آ نه ٻيڙو اندر آ نه موبلي اندر آ سائين اهو انصاف ڪهڙو آ اهو انصاف ڪهڙو آ وري اسان ٻڌون ٿا پيا ته جي وڏيرو هيلپ ڪندو وڏيرو نه بند ته نه بند وڏيرو اندر هوندو هاڻي سائين پوء وڏيرو ڪهڙي هيلپ اسان سان ڪري ڇا چئي وڏيرو هاڻي ديويا اچي اچي ڇا معنيٰ ان جي ڪري معنيٰ ڪو وڏيرو ڪو ڪوئي به ها نٿو اچي سگهي ان کي وري پريشرائز ٿا ڪن نٿو اچي سگهي ڪوئي به ڪوئي به ڪونه ٿو ڳالهائي باپ پاڻ ڳالهايو ڇا ڳالهايو اسان جو ڳالهائڻ اهو آهي جيڪي تان اچي همدردي ڪئي آهي ۽ ڀائرن اچي ڪئي آهي باقي صوبيدار اسان سان اهڙي همدردي ڪئي آهي جي مان ماڻهو به منهنجا وڌا اٿئي چاهي منهنجون ڪهڙيون اٿئي ٻچن کي سوٽن جا زيپٽن منهنجي گهر ۾ ڇا ڳالهايون ها اهو جيڪو هڪڙو جيڪو پهريون ظلم انهي کان تان اٿيا آهيو تڏهن اسان سان ٿوري اها مدد ٿي آهي نه ته اسان ويهڻ لاء گهر ۾ تيار نه هياسين خون به اسان جو ويهڻ لاء تيار نه آهي ننگ ٻچڙا قرآن شريف کنيو بيٺا آهن لٺين جو زيپٽ آ سائين ڪنهن سان ڳالهايون گهر به ڊٺا پيا آهن ڪنهن سان ڳالهايون هاڻي آ تمام نبن وڏيرو هيلپ ڇو ٿو ڪري انهي کي اندر ڪيو ها نبن وڏيري کي اندر ڪيو هاڻي پروگرام اهو ٿي ويو آ سائين ڪاڏي وڃون ۽ ڀلا هنن جو ڪجهه ڪيو اٿن جيئن صدام محب علي ٻيرو نه نه اهي آزاد پارٽي آهن اهي اڃا ڌمڪيون ڏين ٿا پيا ته اڃا ٻڌبو سترهن ماڻهو اندر لڳا پيا آهن اڃا ٻڌو اڃا تان جو وڏيرو ٻڌبو ۽ سترهن ماڻهو تهان جا اهي سترهن ماڻهو اسان جا هنن مان هڪڙو به ڪونه آهي هنن جو اڇا هنن مان ڪلهه ڀلا ايس ايس پي ڇا چيو تهان کي انهي يقين ڏياريو ته انشاء الله مان اهي اندر ڪندس ها اهي اندر ڪندس هن مهل تائين مان والد صاحب سان ملي نه سگهيو آهيان جيڪو ٻه منٽ مان ڳالهائي اچان. ڪنهن جي والد صاحب سان؟ منهنجو جيڪو والد صاحب علي محمد چانڊيو. اهو اهو ڪاٿي آهي اهو سائين مان پوسٽ مان ها اهو به اندر آهي ان تي ايف آر ٿي وئي آهي. نه ويا آهيو يا توهان کي ملڻ نٿا ڏين؟ جي ويا آهيو؟ سائين جيڪو مان ويو هوم رات تي مان جو ايس پي صاحب گهرايو ته به مون کي ملڻ وارا صبح ملڻ هاڻي صبح جي ملڻ کان جڏهن ڏسان ٿو ته ٽراڪوڙو آهي ته ڇا ملي اچان. مان ته ڪاري اچا ڀلا ان تي به الزام هيو اٿن ان تي الزام اهو ئي آهي ته بابا هن مثال جي ڳالهه مارائي آهي سائين ٺيڪ آهي جي چوندا مارائي آهي جي چڱي کي مليا ڇو مري ها مرد ته ڪونه هيو نه ٽي ڪلاڪ تان کڻي پوء ٿا ڏيو هجي ها مرد ته پوء هر ڪو واپس وٺي ها اسان سان نسورو ظلم ٿيو آهي ۽ پلاڻ ڪري ظلم ڪري وري به ان موالي ڪينسر کي ڏيندو جنهن ماري آهي هنن جو ماڻهو ڇا جيڪو کڻي ٿو وڃي ان جو ڀاء ان کي چڱي کي ڏي ها نه. ڳالهين ۾ لڳي ٿو ته معتبر ته نه آهي پوء ان کي ڪيئن سائين اهو معتبر ڇا موالي آ ڀنگ جو موالي آ پاڻ به چئي ٿو ته مون ڪيو آ پاڻ به ڪوئي ويڊيو ٺاهيو اٿئي پر هن کان جڏهن هئي شيء ڏٺئي ۽ هن جي ڀاڻيجي هئي هاڻي هن کان برداشت ڪيئن ٿي ٿئي سائين ٻيو ته ٺهيو نه وڏيرو نه بنا اسان جو 300 گهر جو چڱو مڙس آ ان کي به صبح تي خبر پئي آ ٽي بجي ساڍي مري وئي آ صبح تي روڊ پيو بند ٿئي ڪي ڇا آهي ڪي ڇوڪري ٻي ڪسي سان موئي آ ان کي به ڪون ڏني اٿئون ان کي به خبر نه آهي. اڇا هي دفنايو ٻي جاء تي مقام آ سائين مقام ٺيڪ آ جي اسان جي حوالي ٿئي ها ته مثال سڀ ڪجهه ٿئي ها نه جڏهن پوليس هر ڳالهه پنهنجي منهنجي ڌيء ڪونهي مان هن مهل به چوان ٿو هاشم هڪڙي جي ڌيء منهنجي ڌيء ڪونهي جي منهنجي ته مون کي ملي ها نه منهنجو والد صاحب ولي محمد اندر ٿيو توهان سان ڏاڏو رابطو ئي نه ڪين نه نه ڪو به رابطو نه آهي.